تو گڑا ما اشرا سوج و سمجھ دا، پدا میر صاحب کرا شیشو ملاقات کو۔ تو میر رسول اللہ صاحب مرچی شی گس بنائینتگا، شرطی گونڈے ذات بھی گونے۔ اور اشی مزید ما امید کن کہ میر صاحب گوں ما مزید تعاون کن، سک باز خوش ایں۔ اور نوں چیزے پیغام میر رسول اللہ صاحب واسطہ دیگا ایں۔ اچھا، من میر اسد صاحب تئی باز باز منت واروں کہ اور بھی انشاءاللہ ما انگا دعا کنیں کہ تو اللہ پاک ترا بلوچستان بلکہ وزیر اعلیٰ مشی ببات ہے۔ اور مان انچو تو منی گس بنائیں، اے گونڈیں زاگ ڈنڈا اتاں، اے شکیل صاحب را تو ہر چاں گوشتگ ات، الحمدللہ منی گس اچھا خاصا تیار بوتگ ات۔ چی تئی باز من شکر گزار منت وار۔ من چشیں لیڈر بالکل، بالکل منی ذہن ء تہ چشیں پنجگور ء تہ لیڈر نے۔ کس انشاءاللہ دومی الیکشن بیت ایں، اگاں میر انشاءاللہ اوشتات، اے مئے وعدہ ایں کہ مارا وتی جان وتی قربانی میر ء واسطہ قربان کناں۔ اور من میر تئی باز باز منت وارم، انچو کہ تو شکیل صاحب ء توار تو کہ شکیل صاحب ء گسا بنائیں، الحمدللہ منی گسے بنائیں۔ انچو تو کہ گوشت کہ چی نوکری ء باری ء من کنی نے، من انچو شودا دل جم انشاءاللہ 100% منی تو نوکری ء کرت بالکل کنے۔ بالکل من دلجم کہ منی نوکری بیت، منی چار گونڈیں زاگ انت، انشاءاللہ اللہ پاک ترا زندگی اللہ پاک ترا حفاظت۔